ڇڏي آيس، يار شابس ٿئي. ڇو؟ تڪڙ ۾ سڏ ڪيائين، آئون ڇڏي آيس نه هيڏانهن، مون کي ميل لڳو پيو آ. سڄو ڏينهن، سڄو ڏينهن ڪڪڙن ۾ هٿ اٿئي. هٿ ڌوتا اٿئي؟ هٿ ڌوتل هن، پر آئون ڀانيان ٿو تو وارو ٻوٿ ڌوتل ڪونهي بابا. مون وارو ڇورو آهين ٻيو آهين تون؟ ساڳيو آهيان، سڃاڻ نه. الله جي مهمان به ايندا ها پوء خبر نه آهي. بابا اڄڪلهه جي ماڻهن تي اعتبار ڪونهي نه. هليا هليا. اڙي بابا بابا ڏي خبر ڪڪڙ اهو جيڪو چائو پاڻ وارو کڻي ويو هئين. اهو ڪڪڙ هاڻ کڻي ويندس محل تي انشاء الله چڙهي ويندو هاڻ پئسڙا ڪڍ ته آئون نڪران سائي سان. پئسن جي ڳالهه نه ڪر. منهنجو حال ڪونهي ڪو ته هي پٽ ڪمايو ۽ کايو ۽ منهنجي ڪا سار لڌي نه. باقي تون ڇا ٿيو آهين وڏو گهر جو. ته مون تي توکي خبر آهي دڪان جو گهڻو قرض آهي. دڪان جو لازمي ڄڻي هي ته کارائيندين نه. اڙي بابا انور تون اڃا. السلام عليڪم. وعليڪم السلام ڪنڌار پٽ. السلام عليڪم. اهڙا ڪنڌار پٽ اهڙا ڪنڌار. السلام عليڪم. وعليڪم السلام. بابا اهو مسلماني کان نڪري ويو آهين ڇا وري. ڳالهه ٻڌ تون به. ٻڌ ٻڌ ٻڌ. اڄ 2-3 رپيا. بابا هي ڇا آهي؟ مون چيو يهودين جي گهوڙي بيٺي آهي. بابا اهي مڇون اٿئي. جهڙي ڪوئي جي پڇ. لڳي ٿو منهنجو ته پٽ ئي ڪونهي. بابا امان نالو ٻڌائي ڀلا. نه ماڻي جو نالو نه ٻڌاء راڄ ڪير ڪونهي ڪير ڪونهي. ڳالهه ٻڌ. 2-3 رپيا اڄ آنداسين ڇا. بابا آئون پاڻ شرط مان هارايو آهيان. ٻڌ هڪڙو ڪڪڙ هارائي آيو آ، ٻيو پئسا هارايو آ. ڀلا تان ڀينڪ تي سندرو ٻڌو آ ڇا؟ تو وٽ هونء آهي وري ڪهڙي شيء؟ پئسا بابا پئسا. اڙي بابا اي غلام شبير مون وارو ڀاء الا ڪاڏي ويو؟ اهو مارجي ويو. مون کي پئسا ڏي ته وڃان ميل تي. مون کي ڏي پئسا تون جواري ويٺا آهن اتي وڃان. پهرين مون کي ڏي ته وڃان. اڙي لگڙ ڪيڏانهن ويو؟ لگڙ هيڏانهن اچ لگڙ. امير جو چشمو ڏيو. بابا منهنجو لڳڙ بابا منهنجو لڳڙ ٽيلنور ٿنڀي ۾ ڦاسي پيو آهي اهو ته لاهي ڏجو. ٽيلنور ۾ ڦاٿو نه بابي شهپرن ۾ ڪونه ڦاٿو. اڙي بابا ڳالهه ٻڌ هاڻي بابا تون ڇڏ هن کي لڳڙ ته. جي جي بابا. بابا تنهنجو لڳڙ ڪٿي ڦاٿو پيو آهي؟ ٽانور ۾ ڦاٿو پيو آهي. تون انور ۽ هن کي جيڪو آهي نه توهاري ڀاء وڏي کي وٺي وڃ. منهنجي ڪڌ ئي ڪانهي ڪا. تون پوء منهنجو پٽ ئي ڪونه آهين. منهنجو قد ڏس وري پنهنجو قد ڏس. تڏهن ته مون چيو ته مهمانن تي اعتبار ڪونهي. 5000 مون کي ڏي ته لڳڙ لاهي ٿو ڏيانس. ڇو؟ ڏي نه پئسا ميل لاء ته کپن يا. هاڻي ڏسون. انور ويو آهي هيڏانهن ٿورو جوا تي، 2-3 رپيا کڻي آيو ته پوء. انڌو انڌو ڏس آئون بيٺو آهيان اڃا. اڃا بيٺو آهين يا؟ ٻيو ڇا؟ نڀاڳا تو. اچي پيو اچي پيو. بابا پيون کا. اهي صحيح. اڙي هي ڀائيچو ڀائيچو ڏس منهنجو ڀائيچو ڀائيچو ڏس. اهو زهر وجهي آيو هوندي. ڇو؟ ڪهڙي ملڪيت توهان ڇڏي آ جو مون کي زهر وجهي ڏيندا؟ آئون پاڻ منٽ ۾ اچي ايندو هان. او بابا. ها بابا. دڪان کان پوء کپن پيون وٺي آيو آهين. بسم الله. بابا تون پيون هن کي ڇڏ مون کي لڳڙ لائي ڏي پهريان. بابا هل ته هلون. تون هل پڻهين وٽ مون کي وٺي هلي مون کي اتي ڇڏ. هنن نڀاڳن پٽن مان آئون آزار ۾ پڄي ويو آهيان. تنهنجو ڀاء غلام شبير ڪڏهن ويو؟ اهو به پاسو کوڙيو جتي پوي ٿو اتي پيو آ جو اچان پياريان هن کي. بابا هو ڇورو آيو پرائو پٽڪو کڻي آيو کڻڻ وٺڻ آيو آ ڏيس. جان ڇڏيو هاڻي هاڻي بابا گاڏي ڪڍ ته مون کي ڇڏي اچو ڪٿي آئون وڃي پنان. گاڏي بيهي ڪانه ڪڍ گاڏي جو ٽي جا. ها انهي کي ڇڏي اچو هلو. بابا پهريان مون کي لڳڙ لائي ڏي پوء وڃو. بابا هاڻي توهان پنهنجي روزي ڪيو اسان پنهنجو ڪم ڪيون.